خدا جي ڪا مار پوسي ايڏي هڙ ڳري. هاڻي چون هڙ ڦسائي ڇڏيو مونکي، هاڻي ڪنهن کي ڪٿي رکان هن کي، هن هڙ مان ڪيئن جان ڇڏايان. ري همراهه ٻه سامهون ويٺا آهن، هڻان ڏيان ٿو هن کي پاسو، ڏيان هن کي هڻان مٿي ۾ هن کي، منهنجي ته جان ڇٽي هڙ مان يار. خدا جي مار پوء هڙ. ڇا آهي ڇا آهي؟ گهوڙا ڙي بابا، هن هڙ ۾ نه وڏو سامان آ. ڇا آهي هن هڙ ۾؟ بابا خالي کاڌي پيتي جو سامان ڪونهي، باقي هڙ ۾ نه وڏو سامان آ. اڇا. ها مونکي ته هڪڙي همراهه ڦسائي. اڄ ڌڪ ٿي ويو. ها همراهه ڪهڙي ڦاسائي چي يار کڻي وڏا مونکي پڄائي رهيو ٿي، هاڻ آئون ته خبر ڪمزور ماڻهو، مونکان هڙ ڪونه ٿي کڄي بابا. پر ٻڌاء سهي آهي ڇا هن ۾؟ اوهان کي ٻڌايان ٿو نه آهي ڇا هن ۾. ٻڌاء ٻڌاء. ڳالهه ٻڌو. وڏو سامان آهي. ڳالهه ٻڌو، سامان پوء اوهين ڄاڻي، سامان ڄاڻي جي کپي ٿي وڃي ڪڏهن آئون هڙ مان ٿو جان ڇڏايان. ها ٻڌاء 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 آهي ڇا هن ۾؟ ٻڌايان ٿو نه، مرايون ٿو يار، صبر ته ڪر. هي هڙ کاڌي پيتي جو آهي ڇا آهي؟ بابا اهو کولي پوء اوهين ڏسجان نه، سڀ ٻڌايان ٿو نه اوهين ته هڙ رکو هتي، آئون هوڏانهن وڃان ٿو، منهنجو ڪم ضروري. پوء همراهه اچي پيو، همراهه اچي پيو، پوء ان سان ڳالهه ٻولهه ڪري جي رکي اوهان ٺيڪ آهي نه ته پوء ڌڻي کي واپس ڏيئي ڇڏجان. ٺيڪ آهي کڻي وڃ تون، کڻي وڃ يار. آئون ڪونه ٿاڪي بيسا، هڙ ڳري آهي صفا. ها ان ۾ قيمتي سامان، هن چيو چي هڙ بس ڪٿي سنڀالي رک جيستائين آئون پڄان. ڀلي ڀلي صحيح ڀلي. قيمتي سامان آ پنهنجي واري ۾ آ. واري ۾ آ ڌڪ ٿي ويو. ها ها. ها پوء سامان تي رکي ٿو وڃان. ها. پوء آئون وڃان ٿو پوء. ڀلي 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 ڀلي. ٺيڪ آ. اوهان ڀلي مونکي اجازت آ. ها اجازت، سامان ڪهڙو هن ۾ اسان کي سامان ٻڌائي وڃ ٿورو. سامان هرڀرو ٻڌايان. ها يار سامان ٻڌاء اسان کي. الائي هن همراهه مونکي چيو پئي چي ٻاهر ملڪ کان سامان هي آيو آ. اهو بم ڌماڪا الائي ڇا ڪونه ٿيندا آهن.